اسان جا به نصيب وتئون ٿا ٽيبليون صاف ڪندا. ماڻهو ملڪ جو خزانو صاف ڪري ويا، اسان ٽيبليون صاف ٿا ڪيون. ميڊم لڳي ٿو وئي ٻاهر. هاڻي ميچ ڏسان ميچ رموٽ به پيو آهي ٽي ويء جو ميچ ڏسان صفايون پاڻ ئي ٿينديون. ها ڇڪو آيو ڇڪو ها ڇڪو آيو بک به لڳي آهي رڙيون گهڻيون نه ڪيان ڪجهه کاوان به پر فرج ۾ ڏسان ڪجهه پيو آهي کاوان ٿو ها ڇڪو هڻ مان اچان ٿو اچان ٿو ڇڪو هڻ هن ۾ ته رڳو گوشت پيو آهي ها هي ڪيڪ پيو آهي نه ڪيڪ ڪيڪ پيو آهي اڄ ڪيڪ به کاوان ٿو ميچ به ڏسان ٿو صفايون پيون ٿينديون. آئوٽ آئوٽ ها آئوٽ ٿي ويو واهه واهه آئوٽ ٿي ويو آئوٽ ٿي ويو ڪيڪ به کاء ٺري نه وڃي. ڇڪو ڇڪو ۽ ڇڪو ڇڪو. اڙي مئا اهو ڇا پيو ڪرين ها ڇا پيو ٿئي هي. ميڊم. هي ڇا پيو ٿئي وڏو ٽي ويون پيو ڏسجن وڏو ڪيڪ پيو کائجي ڪنهن کان پڇي پيو کائين. ميڊم پيو مان جو خراب ٿي ويندو کائي ڇڏيان باقي بجلي پيو چيڪ ڪيان ته ايل سي ڊي هلي ٿي بجلي ڊم ته ناهي. اڙي مئا صفائي ايڏي پئي آ ٿانء ٻهاريون پيون آهن ڪپڙا منهنجا ڌوئڻا پيا آهن ماني پچائڻي آهي تون هتي ويٺو ميچ ڏسين ها شرم ڪونه ٿو اچئي. ميڊم اهو مون کي ڪرڻو آ. نه بڀين کي ڪرڻو آ اچي توکي نه وري مون کي ڪرڻو آ ڇا. پگهار به ته وڌايو نه ميڊم ٿوري پگهار وڌايو. اڙي مئا هاڻي ته اهو سال گذريو تنهنجي پگهار وڌائي آ وري توکي پگهار کپي ٿي. سال گذريو آ نه وري مهانگائي ڏسو ٿا ڪيتري ٿي وئي آ هر شيء مهانگي آ. اڙي ته مهانگائي جو منهن ٺڪو کيان تنهنجو ۽ هي پڇي ڪنهن کان پيو کائين ڪيڪ مون ته مهمانن لاء رکيو ۽ تون تون ڪيئن کاڌو اهو. مهمان نه کائيندا ميڊم گرميون آهن ڪيڪ نه کائيندا مهمانن کي ڪولڊ ڊرنڪ پيارجو پئسا ڏيو ته مان وٺي اچان. اڙي وري مون مون ٿو هڻي ها اچي تو وارو صاحب ته ٻڌايان ٿي هي لڪي لڪي ڪيڪ به کائي ٿو وري ٽي ويون به ڏسي صاحب ٿو. نه ميڊم صاحب کي نه ٻڌائجو نه ته مان ڪم نه ڪندومانو هليو ويندم. ڪم نه ڪندي اڙي ڪم ته تنهنجا وڏا به چڱي طرح ڪندا مان ٿي پڇان ته تون ڪنهن کان پڇي هتي صوفن تي چڙهي عياشيون پيو ڪرين ها. نه مان ميچ پئي هلي توهان به ڏسو هي ڏسو ميچ هلي آئوٽ ٿي ويو ڇا. اڙي مار پوئي ميچ ٿو ڏسي وري منهنجي اڳيان ڳالهائي ٿو هل ڪم ڪر هل. وڃان ٿو ميڊم. هي کڻ ڪيڪ. ميڊم کاوان يا اڇليان. اڙي هاڻي نه مڪ نڪر ٻاهر هتان. الله اڪبر اڄڪلهه جو نوڪرن جا ڪم ته ڏسو ڪم تي رکو ته صاحب ٽي ويون کولي ويٺا آهن. ميڊم او مڪ ڪري پيس هاڻي اڇليان. ها او يا مک. مک ڪري اڙي مو وڃ تون کا تون ئي کا اهو مک وارو به ڪيڪ. ها مک دفع ٿي وڃ هتان. مهمان ايندا نه ميڊم رکان ٿو. هلي وڃ. ڀيڻا ڪهڙو ڇا چوان اهڙي الائي ڇو کڻي رکيو آهي صاحب به هن کي هه موڊ ئي سڄو خراب ڪري ڇڏيو ئي منهنجو. جلدي ڪر جلدي ٿان ڌو. ها ڌوئان ٿو ميڊم.